السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ، اصغر فش شاپ۔ ناظرین، اج یہ پارٹی ہے، اے جناب QDTV نے اونر جناب محمد قادر صاحب، او دی رہے جناب، انہاں نال گل بات جی اگے کرنے آں۔ اللہ پاک سب دوستاں بھائی خوش رکھے، آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ جناب QDTV نے اونر جناب محمد قادر صاحب، السلام علیکم جناب۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ اللہ شکر جناب، صحت پاک ٹھیک ہے۔ شکر اللہ۔ اج جناب خوش بڑے لگنے، کیا گل ہے؟ اج جناب تساں جیسے خوبصورت چہرے نال خوش تو ہونا پینا نا۔ بڑی مہربانی جناب۔ اچھا، یہ گل جناب، وہ میں کہ فش نی ویڈیو ناظرین دسی آلریڈی پہلے، یہ کس کس جناب پارٹی دی رہے ہو؟ مگی چھوڑی کے؟ پارٹی ساریاں نی ہے، جڑا جڑا شامل ہوسی، لیکن خاص کر تے جڑی اج نی اساں نی پارٹی ہے، اساں نے اوورسیز بھرا ن، خاص کر رضوان سلطان صاحب، بھائی غفور صاحب، تے الفلاح سوسائٹی نے صدر، سینئر نائب صدر، اساں نال محترم چیئرمین برکت صاحب صدر ہن اور ادریس صاحب سینئر نائب صدر ہن۔ باقی اس تو علاوہ طارق شاہ صاحب ہن، زبیر بھائی ہن، جناب ہن، صدر صاحب۔ بڑی مہربانی۔ تے اس تو علاوہ ماڑا جڑا پروگرام سی نا، بیسک او گھر رکھنا نا سی، اور ایسی اساں جتنے بھی دوست احباب ہے سن نا، انہاں کی بلانا سی نال۔ جی۔ تے او کوئی تھوڑا جہا انہاں نی کوئی اپوائنٹمنٹ سی، اس وجہ تو اسی ایک دھڑا پچھے آنا پئی گیا۔ جی۔ تے او پھر جڑا نا کوئی ٹوٹل 2 یا 3 گھنٹے اساں ارینج کیتا، تے میں پھر بجائے اس نے کہ گھر ارینج کراں، او تھوڑا ٹائم لگنا سی، کیونکہ کافی سارے سسٹم ہونے وچ، کھانے پینے دا انتظام رکھنا سی، لیکن پھر او ٹک وک اساں اس کی جڑا نا پھر فش شاپ پر، اصغر فش شاپ پر اتھے مینج کیتا۔ تے کوئی مخصوص جے بندے جنہاں تھوڑا جہا جڑے جلدی سن، میں کہ انہاں کی وقتی اساں کرنے آں، انہیں پارٹی دینے آں، اس بعد اپنے جتنے بھی دوست یار ہیں انہاں انشاءاللہ زندگی رہنی چاہیے، وفاواں ساتھ دینیاں چاہیے، تے انشاءاللہ کٹھے۔ تے جڑے بندے ویڈیو تکی ناراض ہوسن، دوست تہاڈے ذاتی کمیونٹی نے جڑی۔ نہ، نہ، نہیں ناراض، ایڈے ناراض ہونے والے میں کدے دوست رکھے ہی نہیں۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ ساریاں کی جناب، کچھاں کی میں دعوت دتی موڑی ہے کہ انہاں نال ویسے زیادہ ناراض ہونے نا حق بننا، لیکن انہاں بڑا اچھا ماڑے نال تعاون کیتا، انہاں جی کوئی نہیں مسئلہ، تساں جڑا نا اتھے انہیں اج پارٹی دیو۔ تے انشاءاللہ جڑا نا نیکسٹ جلے بھی ہوسی نا، کوشش کرساں، ماڑی کوشش ہے کہ ہفتے دے اندر، لیکن نہیں ہونا، ماڑا پیپر ہے کہ شاید میں مڈ ستمبر تو بعد اساں کٹھے ہاں کدے۔ قادر بھائی، کیڑی کلاس نے پیپر دی رہے ہو؟ سر جی، کلاس نا نہیں ہے، الحمدللہ میں ڈبل ماسٹر ماڑی کمپلیٹ ہے۔ یہ SST نا پیپر ہے، پبلک سروس کمیشن نے تھرو ہے، اور ایک جاب ہے، B16 لیول نی، ٹیچنگ نی۔ تے اس واسطے میں کوئی تیاری کری رہیا، اور اس میں کوئی 14 تاریخ پیپر ہوسی۔ تے دعاواں نی اپیل ہے، خاص کر جتنی بھی آڈینس تکڑیاں لگی ہوئی، اساں نے بزرگ، جتنے بھی بھین بھائی اوورسیز۔ اتھے نے پاکستان نے یا اوورسیز تکنے لگے ہوئے اسپیشل، اور جتنے بھی بھین بھائی تکنے، دعاواں نی اپیل ہے کہ تساں دعا کرو انشاءاللہ۔ تے اگر پاس ہوئی گئے، مٹھیائی وی کھوالسو جناب؟ سر جی، میں نا اسے پوری بیکری چ گھنی جلساں۔ کھانی نہیں آخیا، خالی جلنا ہے۔ اچھا، اور کیا میسج دینا چاہنے ہو اس پارٹی نی خوشی نال؟ میسج یہ دینا چاہنے ہیں کہ جناب، جلے بھی تساں کوئی ٹائم ملے نا، تے دوستاں یاراں نال گیٹ ٹوگیدر ہونا چاہیے، کیونکہ ایک بندے نی جڑی ٹینشن ہونی ہے نا، یقین منو، 2-2.5 مہینے تو پڑھی پڑھی نا، تے دماغ بس جڑا نا اساں نا او کتاباں پر ہی پھری گیا سی۔ جی۔ تے میں آ کے تھوڑی جی گیدرنگ کرنے آں، دوستاں یاراں نال پھرنے ترنے آں، تے اللہ کرے بہتر ہوئی جائے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے، جزاک اللہ خیر۔